ڪراچي مان واقعا آگاهه ڪنداسين. ڪراچي ۾ اي وي ايل سي ڪارروائي ڪري آئل ٽينڪر ڦر ڪندڙ ٻه جوابدارن کي گرفتار ڪري ورتو آهي. اي وي ايل سي موجب جوابدار گذريل ڏينهن سپر هاء وي تان 48,000 ليٽر تيل سان ڀريل ٽينڪر ڦر ڪيو هو. بريڪنگ نيوز اوهان سان ڪراچي مان شيئر ڪيون پيا. ڪراچي ۾ اي وي ايل سي ڪارروائي ڪري آئل ٽينڪر ڦر ڪندڙ ٻن جوابدارن کي گرفتار ڪري ورتو آهي. اي وي ايل سي موجب جوابدار گذريل ڏينهن سپر هاء وي تان 48,000 ليٽر تيل سان ڀريل ٽينڪر ڦر ڪيو هو. ڪراچي ۾ اي وي ايل سي ڪارروائي ڪري آئل ٽينڪر ڦر ڪندڙ ٻه جوابدارن کي گرفتار ڪري ورتو آهي. اي وي ايل سي موجب جوابدارن گذريل ڏينهن سپر هاء وي تان 48,000 ليٽر تيل سان ڀريل ٽينڪر ڦر ڪيو هو. آگاهه ڪيون پيا ڪراچي ۾ اي وي ايل سي ڪارروائي ڪري آئل ٽينڪر ڦر ڪندڙ ٻن جوابدارن کي گرفتار ڪري ورتو آهي. ناظرين هي سان گڏ بليٽن پيش ٽائين تي پهتو وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو ڌرتي ٽي وي نيوز.